رانجها رانجها ڪرتي هن ۾ آپي رانجها هوء، سدو ني مينون ڌيڌو رانجها، هير نه آکي ڪوء. عابده پروين، گلزار صاحب چوندو آهي ته عابده پروين جو آواز عبادت جو آواز لڳندو آهي. هوء جڏهن مولا کي سڏ ڪندي آهي. ته لڳندو آهي ها هي آواز ئي آهي جيڪو خدا تائين پهچي ٿو ۽ مولا اهو صداقت جو آواز پاڻ ٻڌي ٿو. عابده ڪبير جي معرفت ۾ مولا کي سڏ ڪندي آهي ۽ اسان عابده جي آواز ۾ مولا کي سڏيندا آهيون. صوفين جا ڪلام ڳائي هوء خود صوفي ٿي وئي. پر فقط صوفي ڪلام ئي نه، هوء غزل گائڪيء ۾ به نرالي آهي. تمام منفرد انداز ۾ غزل ڳائيندي آهي. هوء صرف ڳائيندي ناهي، هوء وحدت کي آواز ڏيندي آهي، عشق کي روپ ڏيندي آهي ۽ دعا کي ڌن ڏيندي آهي. سندس آواز مان ته ڪي داستان ٻڌجن ٿا، پر ٻڌندڙ پنهنجا داستان به ڳولين ٿا. هوء لفظن جي اوٽ مان نڪري اندر جي اهڙي جاء تي وڃي پيئندي آهي، جتي صرف احساسن جو آواز هجي، محبت جو مڌر ساز ۽ درد جو انگاس هوندو آهي. عابده هن جي نالي ۾ ئي عجيب وقار آهي. هن نالي لاء نه ڳايو، پر پوء به هوء روشنيء وانگر خاموشيء سان هر دل ۾ پکڙجي وئي. هن جي خاموش موجودگي ڪنهن بزرگ درويش جيان سڪون ڏيندڙ آهي. جڏهن هوء ڪبير ۽ شاهه لطيف ڳائي ٿي ته محسوس ٿيندو آهي ته خدا به خاموش ٿي هن جو آواز ٻڌي رهيو آهي. سندس ڳائڻ عبادت آهي. سندس ساز ڌرتيء کي جامد ڪري ڇڏيندو آهي. هر سر ڄڻ خاموش سڏ آهي. سندس ڳائڻ ۾ ماتم به آهي، عبادت به، بغاوت به، عشق به. هوء لفظن کي نه رڳو ادا ڪري ٿي، هوء لفظن جي اندر ۾ داخل ٿي، انهن کي ساهه ڏئي ٿي ۽ پوء اهي لفظ نئين زندگي سان جنم وٺن ٿا. ڌيان ناهي رهندو، عبادت شروع ٿي ويندي آهي، پنهنجو پاڻ ئي اکيون بند ٿي وينديون آهن. ڪوئي ان کي سامهون ويهي ته ٻڌي، اکيون کول ته اڳيان موجود آ، اکيون بند ڪر ته اکين ۾ موجود آ. پريتم ڪو پتيان لکون، جو ڪهون هوء بديس، تن ۾، من ۾، نين ۾، تاڪو ڪهون سنديس. عابده پروين جو تعلق لاڙڪاڻي شهر کان آهي. خاص ڪري فن جي تربيت جي سلسلي ۾ لاڙڪاڻو ۽ ان جي ڀرپاسي وارا شهر سندس زندگي ۾ اهم رهيا. پر سندس اصل تعلق هر انهيء ڌرتيء سان آهي، جتي شاهه جو بيت پڙهجي، جتي سچل جي سچائي سمجهي وڃي ۽ جتي موسيقيء کي فقط وندر نه، ذڪر، فڪر، سفر ۽ محبت سمجهيو وڃي. هوء جيڏي وڏي فنڪاره آهي، اوڏي ئي وڏي درويش آهي. هوء ڳائڻ سان نه، خاموشيء سان به عشق سيکاري ٿي. هوء آواز سان وجود کان ٻاهر وجد ڏانهن ڌڪي ڇڏي ٿي. سندس ڳائڻ صرف فن ناهي، هوء روح جي جهلڪ آهي، احساسن جي ترجماني آهي. عابده خود هڪ راڳ آهي. هوء ڳائيندي ڳائيندي ڪڏهن ڪڏهن ميگهه ملهار ٿي ويندي آهي ته ڪڏهن درد ڀريو ڀيروي. هن جو آواز صدين کان اڳ جو آهي، نه ختم ٿيندڙ آواز، امر رهندڙ آواز. زندگيء کان اڳ جو آواز، فنا کان پوء جو آواز. عابده!